قریب عرش پہنچے شاہ۔ الرحیم۔ السلام علیکم ناظرین۔ ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، تہاݙی آواز، میری آواز، اور میں تہاݙا اپݨا میزبان، تہاݙا اپݨا نوکر، تہاݙا اپݨا خادم رضوان حسین۔ اور ناظرین، اڄ اساں تہاݙے واسطے ہک بڑا خوبصورت پروگرام گھن کے آئے سے، سڄݨاں دی یاد۔ اور سڄݨاں دی، کیڑھے سڄݨاں دی یاد؟ جیڑھے دنیا فانی توں کوچ کر ڳئے، جیڑھے دنیا فانی توں چلے ڳئے۔ اساں تہاکوں گھن کے ویسوں انہاں قبراں دے اتے، انہاں درباراں دے اتے، جنہاں دی ماشاءاللہ انٹرنیشنل لیول they اتے ہک پہچان ہے۔ اور ناظرین، اڄ میں جیڑھی جگہ تے موجود ہاں، میں تہاکوں ݙسیندا ونڄاں، جیڑھا میں تہاکوں ݙسیساں تے تساں حیران تھی ویسو۔ قوالی دی دنیا دے وچ ہک بہت بڑا نام، جیکوں تساں وی ڄاݨدے وے، میں وی ڄاݨداں۔ قوالی دی دنیا دے وچ ہک ایسا نام جیندا شاید تہاکوں پتہ کائنی کہ ایں ٹائم انہاں دا دربار عالیہ کیڑھی جگہ تے ہے۔ اور ناظرین، میں او ذکر کریساں عزیز میاں سرکار قوال دا۔ عزیز میاں سرکار کوں اساں قوالیاں دے وچ تے ݙٹھا ہے، لیکن ناظرین، میرے خیال ہے تہاکوں اے پتہ کائنی کہ عزیز میاں سرکار ہک بہت بڑے اللہ دے ولی ہن۔ اور عزیز میاں سرکار دا دربار جیڑھا ہے، او ملتان شریف دے وچ ہے، نو بہار نہر دے نال شتوتاں والی سرکار ہک دربار ہے۔ بالکل عزیز میاں سرکار دا اتھاں دربار ہے۔ اور اڄ اساں تہاکوں گھن کے ویسوں عزیز میاں سرکار دے روضے تے۔ جی ناظرین، آؤ ڄلدے ہیں عزیز میاں سرکار دے روضے تے۔ ثنائے خواجہ بہ یزداں گذاشتم۔ جی ناظرین، جیویں کہ میں تہاݙے نال وعدہ کیتا کہ تہاݙے واسطے پروگرام گھن کے حاضر تھیاں، سڄݨاں دی یاد، اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور ایں ٹائم میں موجود ہاں جناب عزیز میاں سرکار دے روضے تے، اور میں تہاکوں پورے روضے دی سیر کرویساں۔ اور جے اے میری بیک سائیڈ تے اگر میرا کیمرہ مین ݙکھا سڳے تے اے سرکار دا لنگر خانہ ہے، جتھاں لوگ ٻہہ کے لنگر کریندن۔ انہاں نال وی اساں ڳالھ بات کریسوں اور تہاکوں دربار دی سیر وی کرویسوں اور تہاکوں دربار وی ݙکھیسوں۔ اور ناظرین، اگر تساں اتھاں آوݨا چاہندے ہو تاں عزیز میاں سرکار دا جیڑھا دربار مبارک ہے، او ملتان شریف، نو بہار پل دے اتے شتوتاں والی سرکار ہک دربار ہے، اتھاں سرکار دا روضہ ہے اور بڑا خوبصورت ترین دا روضہ بݨا ہویا ہے۔ ناظرین، اے اساں تہاکوں ݙکھیندے پئے ہیں بابے توتاں والی سرکار دا لنگر خانہ، اور اتھاں زائرین جیڑھے دور دراز توں لوگ آندن یا جیڑھے لوگ اتھاں دربار تے رہندن، او ماشاءاللہ اے لنگر خانہ ہے، اور انہاں نال وی اساں تہاݙی ڳالھ بات کرویسوں اور انہاں کول پچھسوں کہ اے اتھاں دا جیڑھا نظارہ ہے، اتھاں دا جیڑھا منظر ہے، انہاں نال اساں ڳالھ بات وی کریسوں۔ جی ناظرین، میں ݙسیندا ونڄاں کہ 1947 دے وچ عزیز میاں سرکار نے قوالی شروع کیتی اور سن 2000 تک قوالی کیتی اور اپݨا نام منوایا اور پوری دنیا دے وچ جناب کوں ڄاݨا اور پہچاݨا ویندا ہے۔ جناب عزیز میاں سرکار دا جیڑھا نام ہے، او قوالی دی دنیا دے وچ بہت بڑا نام ہے اور اساں تہاکوں انہاں دے روضے دی ڈاکومنٹری ݙکھیندے پئے ہیں۔ عزیز میاں قوال ہک ایسی شخصیت دا ناں ہے کہ جنہاں کوں پورا ورلڈ ڄاݨدا ہے، پوری ورلڈ دی ڄاݨی پہچاݨی شخصیت دا ناں ہے عزیز میاں قوال۔ جی ناظرین، ہݨ اساں تہاکوں زیارت کروینے ہیں جناب بابے شتوتاں والی سرکار دی اور عزیز میاں سرکار دے روضے دی۔ میرے کیمرہ مین کوں میں چاہساں کہ ساکوں گھن کے ویسی سرکار بابا شتوتاں والی سرکار دے روضے تے، جتھاں مدفن ہن جناب عزیز میاں سرکار قوال صاحب، جنہاں کوں تساں اکثر قوالیاں وچ ݙٹھا ہے، جنہاں کوں تساں مطلب قوالی دے وچ ݙٹھا ہے، لیکن بہت سارے لوگ ایسے ہن جنہاں کوں اے نہیں پتا کہ عزیز میاں سرکار دا روضہ کیڑھی جگہ تے۔ اور ناظرین، میں تہاکوں ݙسیندا ونڄاں کہ عزیز میاں سرکار دا روضہ جیڑھا ہے، او ملتان شریف دے وچ ہک المعروف بابا شتوتاں والی سرکار دا روضہ ہے۔ اور سرکار عزیز میاں سرکار دے لکھاں کروڑاں دی تعداد دے وچ جیڑھے لوگ ہن، او عقیدت مند ہن اور آپ دے بڑے سارے مریدین ہن۔ اور میں چاہساں کہ ہݨ میں تہاکوں گھن کے ویندا پیاں جناب، اے سرکار عزیز میاں سرکار دے روضے the front ہے، جیڑھا اساں تہاکوں ݙکھیندے پئے سے، اور تمام لوگ ایں سائیڈ توں ویندن۔ اگر کوئی وی دوست آوݨا چاہوے، ملتان سبزی منڈی the back side they اتے عزیز میاں سرکار دا روضہ ہے اور تہاکوں زیارت کرویسوں۔ اور اتھاں بڑے سارے شعر، بڑے سارے شعر اور بڑے سارے کلمات عزیز میاں سرکار دے اپݨے لکھے ہوئے ہن۔ اساں تہاکوں او وی ݙکھیسوں اور تہاکوں تمام مناظر ݙکھیندے پئے ہیں۔ جھوک ٹی وی وسیب دی آواز دی سکرین تے تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ اور ناظرین، تساں حیران تھئے ٻیٹھے ہوسو کہ عزیز میاں سرکار دا روضہ کیویں، اور عزیز میاں سرکار دا روضہ ہے اور اساں تہاکوں ݙکھیندے پئے ہیں تمام مناظر جناب عزیز میاں سرکار دے روضے دے۔ اے ناظرین، اے بالکل سامݨے دا جیڑھا رستہ ہے، اے سرکار دا انٹری گیٹ ہے، جیڑھی سائیڈ توں لوگ اندر ویندن۔ اے عزیز میاں سرکار دے روضے تے اساں اندر انٹر تھیندے پئے سے، اور اتھاں دربار ہے بابا شتوتاں والی سرکار دا۔ بابے شتوتاں والی سرکار دا دربار ہے۔ تساں ݙیکھ سڳدے وے ساݙے ٹی وی سکرین تے عزیز میاں قوال، بڑے مشہور ہستی ہن، پوری دنیا انہاں کوں ڄاݨدی ہے۔ اور پروگرام سڄݨاں دی یاد گھن کے حاضر تھئے سے، اور ساݙی کوشش ہوسی کہ اساں ایں پروگرام دے وچ سارے ملک پاکستان دے جیڑھے نامور لوگ سرائیکی وسیب وچ موجود ہن، او سیاسی ہن، سماجی ہن، فنکار ہن، دانشور ہن، جیڑھے دنیا فانی توں چلے ڳئے ہن۔ لوگاں نے، انہاں دے چاہݨ والیاں نے انہاں دے جیندیاں تے انہاں دی قدر کیتی ہے، لیکن اساں تہاکوں ݙکھیسوں انہاں دی آخری آرام گاہ، آخری قبر مبارک، کہ جتھاں او ایں ٹائم سکون دی نندر ستے پئن، سکون دی نندر اچ ہن۔ اے سرکار مین گیٹ دا اتے بورڈ لڳا ہویا ہے حضرت بابا شتوتانی سرکار دا اور عزیز میاں قوال سرکار دا مین گیٹ ہے، اور اساں تہاکوں ݙکھیسوں، تمام مناظر تہاکوں ݙکھیسوں۔ اے تساں ݙیہدے پئے ہو ساݙے ٹی وی سکرین دے اتے کہ مین بورڈ ہے جناب، اور اگر کوئی وی شخص عزیز میاں سرکار دے روضے تے آوݨا چاہوے تاں ملتان سبزی منڈی دی بیک سائیڈ تے پل نو بہار دے بالکل نال کر کے ہے روضہ بابے عزیز میاں سرکار دا۔ اور کیونکہ بیسیکل اتھاں جیڑھا اصل روضہ پہلے ہئی، او ہئی بابا شتوتاں والی سرکار۔ ناظرین، اے بالکل اساں اندر انٹر تھیندے پئے سے اور میں تہاکوں گھن کے ویساں اندر زیارت تے اور تہاکوں زیارت کرویسوں۔ خود خدائے پاک کہتا ہے، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی۔ تیرے جی ناظرین، ایں ٹائم میں موجود ہاں جناب سرکار عزیز میاں سرکار دے روضے مبارک دے اتے، اور اتھاں نال ہی روضہ ہے بابے شتوتاں والی سرکار دا، اور پروگرام سڄݨاں دی یاد گھن کے حاضر تھئے سے، اور اے اساں تہاکوں تمام روضے دے مناظر ݙکھیسوں۔ اے جناب بابا عزیز میاں سرکار قوال دا روضہ ہے۔ تساں قوالیاں دے وچ تے ناظرین انہاں کوں ݙٹھا ہوسی، لیکن انہاں دا بہت خوبصورت عالی شان دربار مبارک ہے، اور اتھاں باقاعدہ جیڑھا عرس ہوندا ہے، او بڑے زور و شور دے نال منایا ویندا ہے۔ پاکستان دے نامور قوال اتھاں موجود ہوندے نے۔ اور ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور اساں تہاݙے واسطے بڑا پیارا اور خوبصورت پروگرام گھن کے آئے سے، سڄݨاں دی یاد۔ اور ایں سڄݨاں دی یاد پروگرام دے وچ اساں تہاکوں ݙکھیسوں پاکستان دے نامور لیجنڈ لوگ، پاکستان دے او لوگ کہ جنہاں کوں پوری دنیا ڄاݨدی ہے، اور اساں تہاکوں انہاں دیاں قبراں دے مناظر ݙکھیسوں، انہاں دی درباراں دے مناظر ݙکھیسوں، اور تہاکوں ݙکھیسوں کہ اتھوں دے مناظر کیا ہن۔ میں اپݨے کیمرہ مین، میرا کیمرہ مین کوں آکھساں کہ انہاں دی تختی والے پاسے گھن کے ویسن کیمرہ، تاکہ لوگاں کوں پتہ لڳے کہ بابا عزیز میاں سرکار دا واقعی ہی دربار ہے۔ اور ناظرین، اتھاں علامہ اقبال سرکار دے بڑے سارے شعر جیڑھے ہن، بڑے سارے انہاں دے کلام اتھاں وی لکھے کھڑے ہن۔ اور اوں توں علاوہ عزیز میاں سرکار دے اپݨے وی ڈھیر سارے ایسے الفاظ ہن جیڑھے اتھے تاریخ دی شکل دے وچ، تحریر دی شکل دے وچ اتھاں لکھے ہوئے ہن۔ اور میں اپݨے کیمرہ مین کوں آکھساں کہ تہاکوں ݙکھا سڳے۔ اے تساں ݙیہدے پئے وے جناب عزیز میاں سرکار دا روضہ۔ اے تمام مناظر اساں تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ پروگرام سڄݨاں دی یاد، کیونکہ جیڑھے سڄݨ چلے ویندے ہن، انہاں دیاں یاداں باقی رہ ویندیاں ہن۔ اور اساں ہیں واسطے جھوک ٹی وی نے فیصلہ کیتا کہ ہک پروگرام سڄݨاں دی یاد، میں اپݨا کیمرہ مین کوں آکھساں کہ پرلی سائیڈ تے جیڑھی تختی ہے، او ساݙے ناظرین کوں ݙکھاوے، اور او تختی دے اتے تساں خود پڑھ سڳدے وے، ݙیکھ سڳدے وے۔ ساݙے ٹی وی سکرین دے اتے تہاکوں نظر آندا پیا ہوسی کہ کیا لکھا ہویا ہے۔ اور اساں باقی جیڑھے روضے ہن، انہاں دی وی تہاکوں زیارت کرویسوں۔ اے تساں ݙیکھ سڳدے وے ناظرین، عزیز میاں سرکار دے روضے دے اندر اساں موجود ہیسے۔ بڑا خوبصورت ترین روضہ بݨا ہویا ہے۔ اور ناظرین، اتھاں بڑے ڈھیر سارے انہاں دے مریدین آندے ہن، بہت سارے لوگ اتھاں آ کے زیارت کریندے ہن اور لوگاں دیاں منتاں مراداں وی پوریاں تھیندیاں ہن۔ اور اساں اڳاں ویسوں، کیونکہ اڳاں بابا شتوتاں والے سرکار دا روضہ وی ہے اور باقی وی اتھاں ہک ݙو روضے ہن، اتھاں چلہ گاہ وی ہے۔ اساں تہاکوں تمام مناظر ݙکھیسوں کہ اتھاں دربار دے اندر دے مناظر کیا ہن۔ تمام مناظر اساں تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، تہاݙی آواز، ساݙی آواز، جھوک ٹی وی، وسیب دی آواز، اور پروگرام سڄݨاں دی یاد۔ جیڑھے سڄݨ ساݙے درمیان کائنی، ساݙے توں وچھڑ ڳئے ہن، اساں انہاں دی یاد دے وچ اے پروگرام کریندے پئے ہیں، سڄݨاں دی یاد۔ اور ایندے وچ اساں تہاکوں ݙکھیسوں پاکستان دے نامور لوگ، جیڑھے کہ دنیا فانی توں کوچ کر ڳئے ہن، اور انہاں دیاں اساں قبراں ݙکھیسوں، انہاں دیاں زیارتاں تہاکوں کرویسوں، اور انہاں دے دربار ݙکھیسوں، جنہاں دے دربار ہن، انہاں دے دربار ݙکھیسوں۔ اور اے او لوگ ہن جنہاں نے ملک پاکستان دا بہت بڑا نام روشن کیتا۔ اور ساݙے سرائیکی وسیب دے لوگاں دی خوش نصیبی ہے کہ سرائیکی وسیب دے وچ ایسی ہستیاں، ایسی شخصیات، عزیز میاں سرکار دی تقریباً زندگی اسلام آباد اور کراچی دے وچ گزری ہے، لیکن آخری آرام گاہ جیڑھی ہے انہاں دی، او ملتان شریف دے وچ ہے۔ سبزی منڈی the back side تے ہک دربار ہے بابا شتوتاں والی سرکار دا، اتھاں انہاں دی آخری آرام گاہ ہے۔ اور ناظرین، اے تساں ݙیہدے پئے ہوسو علامہ اقبال سرکار دے بڑے سارے اتھاں جیڑھے ہن شعر، او نقش تھئے ہوئے ہن، اتھاں لکھے ہوئے ہن، اور تساں ݙیکھ سڳدے وے، اے دربار ہے بابا عزیز میاں سرکار دا۔ ہاں ناظرین، اے سامݨے چلہ گاہ ہے۔ میں چاہساں کہ میرا کیمرہ مین تہاکوں ݙکھا سڳے کہ بالکل سامݨے چلہ گاہ ہے، اتھاں لوگ آ کے اپݨیاں منتاں مراداں پوریاں کریندے ہن۔ اور ایں سائیڈ تے ہک ݙوجھا دربار ہے۔ میری بیک سائیڈ تے کیمرہ مین کوں میں چاہساں کہ تہاکوں اے وی ݙکھا سڳے کہ اے روضہ کیڑھی ہستی دا ہے۔ ذرا زوم کریسو بھائی جان، ذرا ݙکھیسو سارے ناظرین کوں کہ اے کیڑھی ہستی دا روضہ ہے۔ پروگرام سڄݨاں دی یاد گھن کے حاضر تھئے سے اور سڄݨاں دی یاد پروگرام دے وچ تساں ݙیہدے پئے وے جناب، اڄ اساں موجود ہیسے عزیز میاں سرکار دے روضے مبارک دے اُتے، اور اتھاں باقی وی ڈھیر ساریاں ہستیاں موجود ہن۔ اتھاں اے بیسیکل جیڑھا اے احاطہ ہے، اے جگہ ہے، اے بابے شتوتاں والی سرکار دا ہے، اور بابے شتوتاں والی سرکار دی ساری زندگی نہر دے کنارے تے گزر ڳئی ہے۔ پل نو بہار ایکوں آہدن، سبزی منڈی the back side تے انہاں دے گزر ڳئی ہے۔ اور اے تمام مناظر، عزیز میاں سرکار دا آکھݨا اے ہے کہ جݙݨ میں دنیا فانی توں کوچ کراں تاں میری آخری آرام گاہ، میری قبر جیڑھی ہے، او بابے شتوتاں والی سرکار دے قدماں دے وچ بݨاوݨی ہے۔ اے تساں ݙیہدے پئے وے تمام مناظر جناب، اے دربار دے تمام مناظر اساں تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ اتھاں قرآنی نسخے وی ڈھیر سارے لکھے ہوئے ہن۔ اتھاں قرآنی، مطلب، شعر و شاعری دا وی بڑا اچھا ہک نظام ہے۔ اور ہیں سائیڈ تے میں چاہساں کہ میرا کیمرہ مین ݙکھا سڳے کہ سامݨے بابے شتوتاں والی سرکار دا جیڑھا ہے تصویر آیا ہے، اے تساں ݙیہدے پئے ہوسو ناظرین، اے سامݨے بابے شتوتاں والی سرکار دا تصویر ہے پئی۔ اور اے سامݨے انہاں دا روضہ مبارک ہے۔ اور انہاں دے نال جیڑھا نا عزیز میاں سرکار دی بڑی ساری محبت ہئی، بڑی چاہت ہئی، بڑا پیار ہئی۔ اور عزیز میاں سرکار نے اپݨی زندگی دے وچ انہاں کوں آکھا ہئی کہ جݙݨ میں دنیا فانی توں کوچ کریساں، میں تہاݙے قدماں دے وچ رہوݨا چاہنا۔ انہاں دا ہک بڑا روحانیت دا ہک بڑا رشتہ ہئی عزیز میاں سرکار دا۔ اور اتھاں زیادہ تر ساکوں نظر آئن کہ علامہ اقبال دے شعر جیڑھے ہن، او بہت زیادہ لکھے ہوئے ہن، کیونکہ عزیز میاں سرکار پاکستان دے واحد او پہلے قوال ہن جنہاں نے خانہ کعبہ دے سامݨے ٻہہ کے وی قوالی پڑھی ہے۔ اور اے ناظرین، تساں تمام مناظر ݙیہدے پئے وے جھوک ٹی وی دی سکرین دے اُتے، پروگرام سڄݨاں دی یاد گھن کے حاضر ہیسے۔ اور ایں ٹائم اساں موجود ہیں جناب عزیز میاں سرکار، جیڑھے کہ انٹرنیشنل لیول تے جاݨی پہچاݨی شخصیت ہن اور بڑے درویش قوال ہن۔ اور اے تمام مناظر اور ہیں سارے، ایں ٹائم اساں کیونکہ بیسیکلی جیڑھی جگہ ہے بابے شتوتاں والی سرکار دا اے روضہ مبارک ہے، اور میں اپݨے کیمرہ مین کوں آکھساں کہ سامݨے جیڑھے سرکار دا روضہ مبارک ہے، او وی تہاکوں ݙکھیسن، اور اوندے نال پرلی سائیڈ تے چراغاں، جتھاں لوگ اپݨے چراغ آ کے ٻلیندن، اپݨیاں منتاں مراداں پوریاں کریندن۔ ناظرین، اے جھوک ٹی وی نے تہاکوں ہک ایسا گفٹ ݙتا ہے، پروگرام سڄݨاں دی یاد، اور اوندے چ اساں پہلا ابتدا جیڑھی اساں کیتی ہے، او اساں عزیز میاں سرکار اور بابے شتوتاں والے سرکار دے روضے توں کیتی ہے۔ اور ماشاءاللہ، تساں ایں پروگرام کوں زیادہ توں زیادہ ݙیکھسو، شیئر کریسو۔ تہاݙے واسطے ہک بڑی خوبصورت معلومات ہے کہ عزیز میاں سرکار دا وی روضہ مبارک ہے، اور سرکار عزیز میاں سرکار دے ڈھیر سارے مریدین ہن، کیونکہ بیسیکل اللہ دے بڑے وݙے ولی ہن اور اللہ والے ہن، اور انہاں دے چاہوݨ والے، انہاں دے مریدین، عرس دے مطابق، عرس دے موقع دے اُتے لکھاں دی تعداد دے وچ لوگ اتھاں موجود ہوندن۔ ناظرین، اے تساں ݙیکھ سڳدے وے، اے تمام چیزاں اتھاں تحریر تھئی ہوئیاں ہن۔ اے تساں ݙیکھ سڳدے وے اور تساں پڑھ وی سڳدے وے کہ کیا لکھا ہویا ہے۔ اتھاں ساکوں اکثریت دے وچ علامہ اقبال دے شعر زیادہ نظر آئن۔ علامہ اقبال دے جیڑھے شعر ہن، او اتھاں بہت زیادہ لکھے کھڑے ہن۔ میرا کیمرہ مین ݙکھا سڳے تاں بالکل سامݨے جیڑھا نا علامہ اقبال سرکار دا بڑا خوبصورت شعر آیا ہے، ایکوں تساں پڑھ وی سڳدے وے اور اوندے اُتے باقاعدہ علامہ اقبال سرکار the photo وی لڳا ہویا ہے۔ اور ناظرین، ݙیکھو کہ ہک شخص کوں اساں صرف قوال سمجھدے ہاسے کہ انہوں نے ساری زندگی لوگاں کوں قوال بݨ کے ݙکھایا، قوالی کیتی۔ قوال دا معنی ہوندا ہے قول بیان کرنا۔ اللہ اور اللہ دے پیارے نبی دا قول بیان کریندا کریندا ہک شخص ساݙے اور تہاݙے کولوں وچھڑے، لیکن اڄ اوندا روضہ مبارک ملتان شریف دے وچ موجود ہے۔ ناظرین، اگر تساں اتھاں آوݨا چاہو تے تساں وی آ سڳدے ہو۔ جی ناظرین، میں تہاکوں آخر دے وچ ایہا ڳالھ کریساں کہ ایں ٹائم میں موجود ہاں جناب، اتھاں بابے شتوتاں والے سرکار دے روضے دے اُتے۔ اور ناظرین، میں آخر دے وچ تہاݙے نال اے ڳالھ کریساں کہ اڄ اساں تہاݙے واسطے پروگرام گھن کے حاضر تھئے ہاسے سڄݨاں دی یاد۔ اور سڄݨاں دی یاد پروگرام دا اساں آغاز کیتا ملتان شریف بابے شتوتاں والے سرکار دے روضے توں۔ اور بابے شتوتاں والے سرکار دے روضے دے اُتے ہک ایسی ہستی، ہک ایسی شخصیت جیکوں پوری دنیا ڄاݨدی ہے، پورا ورلڈ ڄاݨدا ہے، عزیز میاں سرکار قوال۔ عزیز میاں سرکار دا قوال دا روضہ مبارک وی ایں جگہ تے بابے شتوتاں والے سرکار دے روضے دے اتے موجود ہے اور عزیز میاں سرکار دا عرس لڳدا ہے۔ عزیز میاں سرکار دے لکھاں دی تعداد دے وچ چاہوݨ والے ہن، مریدین ہن۔ اور ناظرین، ہݨ ݙیسو اپݨے میزبان رضوان حسین کوں اجازت، ول ملسوں ہک نویں سٹوری دے نال، نویں پروگرام دے نال۔ تہاݙا اپݨا نوکر، تہاݙا اپݨا خادم رضوان حسین۔ اڄ تساں ݙیہدے پئے ہاوے پروگرام سڄݨاں دی یاد، اور میں تمام دوستاں کوں امید کریساں اور گزارش کریساں کہ پروگرام کوں زیادہ توں زیادہ شیئر کریسو، لائک کریسو، کمنٹس کریسو، شیئر کریسو، کیونکہ ساݙا مقصد ہے او تمام چیزاں تہاݙے تک گھن کے آوݨی ہے جنہاں دی تہاکوں پتہ کائنی۔ اگر تساں اتھاں آوݨا چاہو تاں تساں ملتان لاری اݙے توں جیویں لہسو، اتھوں کہیں کوں وی آکھسو کہ اساں بابے شتوتاں والے سرکار دے روضے تے ونڄݨا چاہنے۔ سبزی منڈی دی بالکل بیک سائیڈ دے اتے بابے شتوتاں والے سرکار دا روضہ ہے اور اتھائیں ہی عزیز میاں سرکار دا روضہ ہے۔ اور جی ناظرین، ہݨ اپݨے میزبان، اپݨے نوکر، اپݨے خادم رضوان حسین کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ خواجہ بایزداں گذاشتم، کاں ذات پاک مرد۔ روزِ جزا میاں تب خیال آیا کریں نعلین پاؤں سے جدا۔ غیب سے آئی ندا، غیب سے آئی ندا، یہ قد ہے کیا آپ کا؟ تم پے نعلین آؤ مصطفیٰ۔